هن کي سمجهائيندؤ ڪنھن نه؟ خير ته آهي وري ڇا ڪيائين؟ پڇيس پاڻ کان رات ڪاڏي ويو هو؟ ميلي تي ويو هوم ڪهڙو ڌاڙي تي ويو هوم. هي عمر آندي اٿئي ته ميلا ٿو گهمين. تنهنجي عمر ۾ مان گهر جا بار کڻي بيٺو هوس. گهر جا بار کڻي بيٺو ڇو هئين ابا؟ ويهي رهين ها نه. شرم ڪر ڪجهه شرم. ميلي تي مٺائي کائڻ ويو هوس. ميلي ۾ مٺائي کدڙا کپائيندا آهن ڇا؟ کدڙن واري پاسي تون مٺائي کائڻ وئين؟ توکي مان تي باور ناهي نه؟ تون چاچي ڪوئل کان پڇ، اهو به هيو اتي. اهو کڻي ڇا به ڪري، تون ته نئين نئين شادي ڪئي آ، گهر ٻار وارو ٿيو آن، اچي گهر ۾ هٿ ونڊاء نه، ڪنھن ميلا ٿو گهمندو وتين. ميلو گهميم ته ڪو ڏوهه ته ڪونه ڪيم. اڃا حيا ٿئيس ٿي ته چپ ڪيان، نه نه ورندي ڏيندو. تون ڪڏهن نه وئين ميلي تي؟ هن کي چپ ڪراء، هن مهل مانجي رت وٽ ٿي کائي، ٿي نه وڃي مانجي هٿن مان زيان. گئس هيو رات تان ڏي. جاڪون سيارو شروع ٿيو آ ته ڪاٿي آ ڀيڻ؟ اهو ڇيڻن ته ٿي ڪيان. رات اسان بک تي ستا آهيون. الله! اچي ها کڻي وڃي ها نه ڇيڻا، جيڪي هيا ڀلا، اسان به آلا ڇيڻا ٻارياسي، سيء ۾ سڪن ئي نٿا. اهي ڦوڪان ڏئي ڏئي دونهين کي جا مس باهڙي ٻاري آ. پوء بسري ڪيم، مان چيو ٻوڙ ڏني باهه تي رجهندو ڪونه، بسري ٿي وجهان. مان پهريون انتظار ڪيومانس، پر ڇوڪري جي رڙ مٿو رڙ هئي. پوء مان وڃي چلهي جون ٻجهون کولي ۽ ڦڏڙو کي کير ڏيڻ ڪا ويٺس. مان چيو بونهي ٿيندي ته خبر پوندي وڃي کولينديمانس. جان ادي مان کي اتي ويٺي ويٺي هن کي الله الله ڪندي لوري پئي ڏيانس. توهارو ڏير به نه هو گهر، نه ته توڏي اچان ها مان. پوء اهو مان سمهي پئي مانء. گئس جو وڏو آزار آ ادي. گئس جي ڪمپني وارا جيئن ئي سيارو بيهندو آ نه، نڙي پنهنجي ٽوئي ۾ لنگهائي ڇڏيندا آهن. پوء اهو سيڪ وٺندا آهن معتبر سيء کون، وات ٿو وڃي خراب. حيا ڪر، ڳالهائين ڇا ٿي؟ حيا مان ڪيان ڪن هو ڪن، بک تي ٻچا ستا پيا آهن، هنن جزيزن کي ڇا آهي، ڪو غريب آ، ڪو ڪيئن آهي، گئس جي هوندي سوندي ڀڻا ائين گئس جي بنا ٿا گذاريون پيا. هو ڀيڻ انڌير نگري چرٻٽ راڄ آ، هن ملڪ جو ڪجهه ڪونه ٿيندو. ڀٽائي سرڪار فرمائي ٿو، پيرن پنڌ ڇڏيو ته گوڏن ڀر گسڪندياس، گوڏن گسڪڻ ڇڏيو ته هٿن ڀر هلندياس، هٿن هلڻ ڇڏيو ته چيلهه ڀر چرندياس، چيلهه چرڻ ڇڏيو ته سيني ڀر سرندياس، سيني سرڻ ڇڏيو ته اکين ڀريندياس، مرون ٿي مرون سان جبل جهاڳيندياس، مليو ته ملندياس، نه ته گهوري جان جتن تئون. ڏاڏي مان جو نالو اچي ويو لسٽ ۾، مان کي نوڪري ملي وئي. آئي مبارڪ هجئي. هاڻي مان تنهنجي دوا پنهنجي پئسن سان ڪرائيندم. ابا کي رومال، انگوڇو ۽ نئون جوڙو وٺي ڏينديمانس. اسان جو به ڪو حق لڳي ٿو. توکي به وٺي ڏيندم، دل ڇو ٿو لائين؟ مان بوسڪي جو جوڙو، راڊو واچ ۽ عطر وٺندس. عطر مئل ماڻهن کي هڻبو آ. مان توکي سينٽ وٺي ڏيندم. ڪيائين نه اها ئي جاهلن واري ڳالهه. الائي ڪيئن توکي نوڪري ڏني اٿئون. اها ڳالهه ڇڏي ڏي، توکون هوشيار آهيان. بلي هوشيار آ معتبر. اهو رنن وارو عقل ٿي نه کڙي ۾. کڙي واري عقل واري کي سرڪاري نوڪري ملي آ. تون ته وٺي ڏيکار. پاس ٿينء پنهنجي کان ڪهڙو اسان کي ويهاري کارائيندينء. سڀاڻي وڃي مڙس جو گهر وسائيندينء. مانجو پوٽو به ڪمائي ٿو. ضرور ته ناهي ماڻهو نوڪري ڪري. ڀلا سڄي دنيا کي نوڪري آ ڇا؟ ڏس ته اسان سان ٿي مغز هڻي. مان چاهيان ته نوڪري ڪهڙي وڏي ڳالهه آ. هينئن هينئن نوڪري وٺي وڃان هينئن. ڇڙي ٻه ٽي سال ڀوتار جي بنگلي تي ڪوپ ڌوئان نه، توکئون ڀلي نوڪري وٺي ويندم. ماستري به هاڻي ڪا نوڪري آ، جنهن تي مري ٿي پئي. ماستري هاڻي ٿي آ هاڻي معتبر. جهڙي به آ مانجي مان کان صحيح آ. گهڻو اڏر نه، ڪسجي نه وڃئي. چوڪر نازي کي ماستري مليو آ. توکي ڪنهن ٻڌايو؟ زماني ۾ اتان ويهان ٿي، مان کي خبر نٿو پوي ڇا؟ تون ڀلا مان کي صفا ائين سمجهيو آ ڇا؟ لل. نه مان کي خبر آهي، وڏي پهتل شيء آ. مان چوان ٿي نازي پنهنجي ڀتر کان وٺون، زال کي سرڪاري نوڪري هوندس ته بک ڪون مردا. ديماغ ته صحيح آ نه تنهنجو، ڪاٿي هو لاڳ ڍرڪڻ ڇوڪري، ڪاٿي مان جو معصومڙو، ايڏي وڏي ڇوڪري. مرد ماڻهو آ ٻه ٽي سال ۾ جواڻ ٿي پوندي. ڪو ضرور ڪونهي ماء جڏي پرڻائڻ جو، مان جو وڏو ٿيندو پنهنجي پسند تي ڪندو. مايون ملڪ مون کٽيون ان جو وتان اها لاڳ ٽرت وٺندي. ٿورو فرق آ ملوڪا. ٿورو نه ٿورو آ. الله کي من ڪوئل، مانجي شادي تي اها ڇوڪر پير پير کڻي گهمي پئي. پوپري کان به وڏي آ حصا. قد بت جو خدا نه ڏنس ته بس ڇا. سرڪاري نوڪري وارو مائي هوندو ته ٻار ٻچو سکيو پلبو. ٻيو ته سڳو سوٽ آ ڀيتر جو، گهر جو ڳالهه گهر ۾. نه ٿو کپي مان کي، مان پنهنجي معصوم جي زندگاني ڇا ڪا هڻان، سڀاڻي وتي نه مان کي پٽيندو. تون ڪهڙي مهل آئين آن؟ مان به هاڻي هاڻي پهتي آهيان ڪري، تون ڀلا ظاهر نه ائين ڪري. مان تو واري سنگتياڻي ڏي وئي هيس. مانجون سنگتياڻيون ته گهڻيون آهن ڪري، تون الائي ڪهڙي ڏي وئين ڪري. جيڪا صفا پڪي سنگتياڻي ٿي. ڪوئو ته ناهي ڪري. ڪهڙو ڳجهارت ٿي ڀڃي مردار، سنگتياڻي تنهنجي مائي هوندي نه. چڱو مان توکي اڃا سولو ڪري ٿي ڏيان. ڪجهه ڏينهن پهريون تون انهي کان پادر به کاڌا آهن. ملوڪا ڪري، باهه ڏيان سر کي ڪري، اها وري ڪڏهن ڪو مانجي سنگتياڻي ٿي آ ڪري. دنيا جي آخري عورت به بچي نه ڪري، انهي کي سنگتياڻي نه ڪندس ڪري. ڀلا هي پيٽ ڪيئن آ ڦرجي پيو ٿي. ڀرڳڙي هي چوري به نه پڪڙجي پيو ئي ڪري، جلدي تو ڀڄڻ جي ڪر ڪري. پيٽ آ ڦرجي پيو آ ڪري، بادي ٿي پئي آ ڪري، رات گوبي جو ٻوڙو هيو نه ڪري. دوا جا پئسا به ناهن جو دوا وٺان ڪري. ڪڏهن ڪڏهن مان کي تو تي قياس ايندو آ. ليٽو ته پيٽ کي آڍ به ڏيانء، سور به جهڪو ٿيندوئي، سوڄ به گهٽجندئي. نه پاڻي گهڻو پيتو آ ڪري، پيٽ کي زور آيو نه ڪري، پيٽ ڦاٽي پوندو ڪري. ڪونه ٿو ڦاٽي تو وارو پيٽ، تون سڌي ٿي سمهه. نه با ڪهڙا مان کي گهڻا پيٽ آهن جو هڪڙو ڦاٽي پيو ته ٻئي مون ڪم هلائيندم ڪري، اهو هڪڙو ئي ته آهي ڪري. ڪجهه لڪايو ته نه ٿي؟ ٽئون، مان هتي نه وڃائي ويا ڪري، منهنجي جاني ٿو ڪري، سکي منهنجي جاني ٿو ڪري، گينڊي ميري راهه ديک رهي هوگي ڪري، منهنجي جاني ٿو ڪري، منهنجي جاني ٿو ڪري، سکي منهنجي جاني ٿو ڪري. ٿوري دير صبر ڪرو ڀرڳڻي. مين ڦٽ جائوگي ڪري الله سائين مان کي روڪڻ جي توفيق عطا فرمائي. ٽئون، مين اب نهين روڪ سڪتي هون ڪري. وس ڪيا اٿم ڀيڻ. وس ڪيا اٿم ڀيڻ. اهو ڇپندو ڇپندو اچي ٿو، چورو کنيون اهو ٿو وڃئي جوان. جڏهين ٻيا جڏهين. ٻيا چورا چي چي ڪن ٿا. اسان کي کل اچي ٿي ٻارن کي الائي کل ايندي الائي نه چي چي ڪن ٿا.